ناظرين اڏيرولان ۽ ڀرپاسي ۾ بنيادي سهولتن جي کوٽ خلاف شهرين احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ان حوالي سان ڏسون ٿا گل محمد هنڱورو جي هي رپورٽ. جي ناظرين اسان هن وقت موجود آهيون اڏيرو لال وليج ۾ جتي علائقي واسي شهر وارا جيڪي آهن سراپا احتجاج آهن انهن جو اهو چوڻ آهي ته گذريل ويهن سالن کان هي روڊ جيڪو آهي مين روڊ زبون حال جو شڪار آهي ۽ هي ان حوالي سان مهراڻ ٽي وي سان پنهنجا ويچار ڪهڙي ريت ٿا ونڊين اچو ته کانئن معلومات ڪريو. روڊ هي تقريبن تمام عرصو ٿيو آهي روڊ اسان جو ٺهي ڪونه ٿو ڪنڊ هاڻي برساتي سيزن به اچي رهي آهي ۽ اسان کي ڏاڍي پريشاني ٿيندي هي دڪاندار اسان جا دوست جيڪي آهن ڪاروباري اهو سڄو ڪاروبار بند پيو آهي دڪاندار بند رش ماڻهن جي جاء آهن هلڻ لاء پريشان گاڏين جي پريشاني آهي سو اسان التجا ڪنداسين سڀني دوستن کي جيڪي وس وارا آهن M P A M N A ته مهرباني ڪري هن روڊ جي هاڻي ديک ڀال ڪئي وڃي ۽ هي اسان جو روڊ ٺاهي ڏنو وڃي. شهر جي اڏيرو لال جي تنهن کان سواء نمائندا جيڪي به آهن ويچارا اهي گهڻي محنت ڪن ٿا پر هن ۾ ڪو به معنيٰ هٿ نٿو وجهي روڊ ۾ ۽ روڊ رستا سڄا خراب آهن شهر سڄو اڏيرو لال جو جيڪو به حالت ڏسو نالي پريان اٿلن ٿيون ته وري هن پاسي ٻڏو پيا هن پاسي اٿلن ٿيون ته وري هن پاسي ٻڏو پيا اهڙو حساب آهي جو ڪو ماڻهو سولي نموني سان سامان سڙو نٿو وٺي سگهي. نه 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 اهو رڳو جيڏي مهل مرڻ تي آهيون نه ماڻهو انهي ٽيم تي ايندا آهن بس پوء هير اچي بس فاتا ڪري ويندا هلي آهن بس ٻي ڪا شيء ڪانهي. گهڻي گهڻي شڪايت ڪئي پر اهو حالت جيڪي ڏسو پيا هينئر توهان آيا آهيو بس وڌيڪ مطالبو اهو آهي جو معنيٰ انهن کي به اسين گذارش ڪريون ٿا ته معنيٰ هي نڪرڻو ڪونه ٿو پئي ايتري تڪليف آ اسان کي پر هاڻ ڪل سنڌ گورنمينٽ آ جي ها ها ايڏو وڏي تڪليف آهي اسان کي الله آهي الله جيڪڏهن برسات جي دوران جيڪڏهن آهي آهي الله بل پوء ايترا ذرا ور کنيا پيا آهن اسان کي ۽ بل پوء انهي ۾ باٺ کنيو هلون اهي ڀلا نه ته وري توهان چونڊيل نمائندن کي ڪڏهن هن حوالي سان ٻڌايو آهي ته اسان روڊ خراب آهي اسان کي ٺهرائي ڏنو وڃي سائين سڄي دنيا کي خبر آ ويو سڄي دنيا کي خبر آ هن کي پاڻ کي خبر ڪانهي آ هن جو پنهنجو به شهر آهي هي ملڪ آهي پنهنجو سڀ ڪو هي ضلعو آهي پنهنجو گهر آ ۽ هن کي سنگارن هوڏو سٺو آ هي اميرانا ڪم آهن پر دنيا آهي سڀ ڪو پنهنجي کفن ۾ لڳو پيو آ نه ڪو ڪير ٿو مٿي وڃي الائي ڇا ٿيو ٿئي گورنمينٽ ۾ ڪم نٿو ٿئي بس ٻيو اسان جو ته ڪم ڪونه ٿو ٿئي بس هن لاء بس ٻيو.